salaanta idoo dhan kulaankay ku saabsan tahay kulaanka gacma buuxo iyo gulalaha ka dhigo allah noo siiyo nadiif waanu ciilanahay nadiif alan loo waxaan caawiyo ku yiri casiiska deeq baxshe deeq si reer samow oroone reer aabaha maanta waxay dhaheen dalbiile nadiif jaamacaan kursig siisanay kursiga gabanaa raggii maan ku taratamay tartana soo gaarayuu kurayaalasi dalbiile nadiif jaamacaa kura loogu ridi gadaal ma marahaya guushu horteeda socon ogaadeen iyo absama idaha caalimiin ciseeyada la aamina cidda reer samow calool nabuloho calool shaada ciilka goo qadhuuni qaatiyo ma aha dhiga kuwa shubtaan ma aha ammaanka dhulka keenna iibsanay iga dhabwaaye gabdhoog maad isdhaarsataan ciyaarta u dheelayo dhiga boqola tago nadiifa la raha oo yaan dhexdaba la dhige aniga qola qolada kala qaybsanaan ma rabi qabiil lagu faanayo qola aan ma rabi aniga qoladeyda ogaadeenka waa qureesh ninkii wax qabanaa yaqaynuuna loola tago ninkan wax qabanayay nin qalaadkiisa loo gudbiyo oo gaaris qaribaankanaayuu ka dhicin khilaaf nabadda waa qaaliye yaanan la isqaribi xasan baa lii dhahaa sifdacar waa soo wraageel sacbaa seen dheer qaba see tahay waa hadal sokeeya sakaraad waa kiin la mar su'aal aakharay jirta nin saar gale meel sarri sar yare wiilkeenniyow sandhuubley sidii saraaq sangaa udugii ku soco dadoo idilgili santaal siinkii kale waxaa lahay wakaasina weyne boor libaaxanoo surunka mari girigoo seedaha la jaray sagaaraa ugu yareed waryaa sandhuubley sidii saraaq sangaa udugii ku soco dadoo idilgili santaal intaas siinkan kaga gudbi alifa maxayr idinkaga daari aad uligaysta saddex eelaa iskale ilaahay baa ka dhigay abuurkeedaa ahay ninna lagu eedi maleh alee libiloo afjaran ameelkoy ubur ku taala hiraabtiyo uu la dhahay addooladoo duhur la celin abow eelaa iskale ilaahay baa ka dhigay abuurkeedaa ahay ninna lagu eedi maleh amana eelada halaad abeer eebbehen ka dhigay idaajaa iyo alkaaf albaqrada nuurka weyn in badan loo dhigay ancaam ibaha eebbehen u furay oorkee reetega ahay abaahi intuu la dhacay ilmaha inay uurgaleen indhadda iyo waalmareer eegay labadeeda dhinac xabaashe ina aw isaaq intaa inay daaqsameys markuu urur baasha dhigay bakaal soo dhahay budda uu iyo allah la dhahay xerada lagu aamusiyey afsaaraha loo ekaday nirgaah edeg looga ooday tuugir oo ogol ilmaha salaax lagu soo ekaday abyaan gabadh oohin badan aa lagu aamusiyey wiilkii lahay eela geel ayaan badan abow mirkii la dhashow abbaa duulaha iyagoo aarkii afrikaanka noqo insha allah widim ilaahay aarkii afrikaanka noqo intaad odigoo ka noqon amana iilkii ka tegay adaan kugu aadanahay ugaadkii la dhashow adigu nooha ugu jaan waan kaga baxay haddaada xoga awada ina waxaan lahay ceen waa qur-aan ilaaheen caadil weeye sidii carasada gabdhood caniin aabbaheed ku daray markay ka carar tiraah ka cabsari aabbaheed xaggana caadi isku shubay caniinkana cara ku hay sidaadaba calguyoori wari cadarti iska qaad amana caga kuuska aar casir dili culus halaad cadiinteedii calfaday salaadda markay dhagtari mariidkii lagu xirday cadkiisa aan goosan karin sidiisaba ciil qabtaa wariya cadarti iska qaad amana caga yaro shabeel casir loo dhigay cageel cishihii markii la gaaray cabaadkiisina ka yari cadkiisa aan goosan karin sidiisibaad ciil qabtaa wariya cadarti iska qaad ciddeennu waa nabad waxaan idiin sheegi annaga hadda haddaan nahay muxuu ahay noo istan waxaan soo marnay wax badan oo siyaasadaan soo marnay
waxaan maleynaa in hadda naftayda markaan ka waramo waxaan soo bilaabay Xaaj Ibraahin Abbas aan soo bilaabay maxay kura la rido inta kura un baan ridayni marka maalinba maxaan soo maraysay maxay marxalad horlaan soo maraysay siyaasadda hadba si horlaan ugu maraysay marka maanta waxaynu u soo martay waan arki hayna waxaan u maleynaa ninka hadda maxuu ah dawladda ku jiro oo gafanaage nadiif isha Cali Bilow laba goor aan dhisaani laba goor yaan dhisay waliba hadda doorashadii dambeysay aad baa loo jeclaayay maxay quraanka saarayne marka wuxuu na dhahay uu nagu ballaminayo koobiga waa ognaan u maleeyna haddana maanta waxaa dhacday dawladda markii hadda maxuu ahaay macnaha oo kor beri hore waxa naga la xukumay Nairobi haga naga la xukumay markii dambe waxaan noola keenayno iyo yes aan noola keenay anagu waxaan qaadanay maxuu ahaay yes dawladda waxa laga dhigay maxuu ahaay gobolaysi markii laga dhigay dawladda madaxweynaan yeelane madaxweynihii waxa u horeeyay baan u maleeyna maxuu ahaay nadiif markii anaga hadda maxuu ahaay macna dawladda la dhahay waxay leedahay sanata waxay leedahay gafana wumaan markii la soo tiriyay waxaan dhahay waxaan markii hore say loo kala dooran waa markay umiyaan heen alxamdulillaah rabbi caalamin dawladda deegan waa la kala fahmay haddegan waan ogaanay marka dawladdii hore nadiif iyo dawladda hadda maanta noo soo gashay sidee kala noqotay waad aragteen waxay noqotay abaar iyo roob maadaama anigu markaan ahay maxuu ahaay waxaan ku hadlayaa af bukraadani abukraan waan eedeynay nadiif waxaan dhahay abukraadan wuu tii xaq uu iskaga tiiriyey dawladda nadiif anigu waxaan dhahay waxba kama helin haddaan ahay abukraadan marka sii dhammaan ku soo qaadanay oo macnaha maxuu ahaay aan lagu soo qaatay ii sheeg talemuga ficilkaas aan ogeyaana anaga madax ka ahayn abukraan madax ka ahayn soomaalina fahmeen samowal marka dawladdii annaga aan soo dhisanay marka waxaan la dhahay 50-50 wax lagu qaybsana maantana waan aragnay inkastoo samowada uu dhahay maanta dawladdii muxuu ahay nadiif dawladda Cali Bilow waxaa wax ku haysta abokar aadan hadda qabiil waxaan leeyahay oolihan geeli badana lama hal waagtaa la arki soomaalina fahmeen dad qatan oo la xasuusanin oo waxba lagu ogeyn buu jiraa bukraadani ku dhergena buu jiraa marka intaa ka gudbo dawladda maanta waad aragteen isbitaalada waad aragteen muxuu ahayna narka u yaalaan ilaa waddanka oo dhan wuu burbure annaga hadda meeshaan joogno Sanjaa'iru isbitaal marna ugu dambeysa ma dhowo idinkaaba laga yaabaa inaad wax ogaa hataa toosh aad bilcaanta uga dhashanaysanaaba laga yaabaa annaga ma hayno hataa toosh iyo isbitaal ma hayno dawladda waa burburtay annaga hadda maanta waxaan rabnaa haddaan ahay muxuu samowadal inaan nadiif soo qaadano annagoo af samowadal ku hadlayno haddana oon ka run sheegno oo nadiif aan soo celinno insha allahu tacaala dawladdii muxuu ahay aan ku soo celinno muxuu ahay nadiif waxaa la yiri muxuu ahay dadka waa shaahid maadaama ani waxba ka helin boqolkiiba muxuu ahay 95 ma hadal sheegani meeshaas aan ku raacnay insha allahu tacaala haduu alla yiraahdo samowadal waad mahadsan tahay sidaad muxuu ahay maanta muxuu ahay u soo dhaweysay nadiif annagoo dhan baa ku faraxsan oo reesan gaabli reemasaan waad mahadsan tihiin laakiin aan ka run sheegno siyaasadda sanka isku haysaa nimal mar buu soo mari ninka soo maro sacbayha loo garaacin haddaan rabno muxuu inaan noolaano oo burburkaan ka baxno nadiif aan dooranno wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatuh ismaqallo asalaamu calaykum samowadalow dhammaantiiba waa salaamantihiin 414 igu salaamay hortiina waxaa taagan xumed qani cabdi oo ku magan dheer masaay anoo matalayo beesha cabdalla muus walaalayaal aarun usu sheegno nadiif marti maaha gurigiisa ayuu joogaa
مرتي ما ها مسلاً غرغيس وين نظيف تريب كهرنا وان شغانو لقبناني ما سوغلي قبناني ما هو سوغلي برقاني سموه دلان الله لمانت سموه دلو دوقنا تعقل ما قبتت سموه دلو دوقنا تعقل ما قبتت واحد دوقن كان دينا واحد سن دماء حسن دماء ما داين ربتت حسن ما هدا داسو او قبيل ما داسو او نكي وحكو قبنا عاد دورتو لما تلا عاد كحر علي مرنبا واد كبيعي لهد لكن ما كبيعي كرتب ويو حسن تاي قبيل عياد كتب جيدا ولا علي المكارون سجاغينو رقبا علي برو صوودا ودو قصو صدوي او لو صوود محو تبعد واي محو هايو تبعد محو وجهه صوبس ودورته تلا نمقا قاداي ما حقن ليفتي وهان شايد كا اون درادو تاغلاي الترا ساوند ماشين نظيفه كان اسبتال كايتال اكس راي اسبتال كايتال قبل الا كان اول ربي ان صار الترا ساوند حالده اسبتال كورنتل مري ترنسا هولا امبرس لوو قاده وا لهي بروبورك سالو كيري شكرا لوو جاي هولا وحال قصو ساري برايفت الترا سلام هولا قصو ساري دن ما كو جير نكي ساقو يلا بريد بس هو دا علي سمود لا سوود انت اد كو سوودا قبر واد لشه حبيله بطوشه لو غدلن هاي ما فايده اسبتال سرير برك لوو سايو مرض قعيد كسو قاده لوو لي لوو ساراي بين ما شيخ هاي هادان بين شيخ اي شيخ وعن شيخ اي سرور ما نكي لغب ري دباتدي ان كو جيرني ادنا سمود لو ادا اسكو خيلسه شانتي سنة واحدة ماتة برو وقت جيز ولا نافع وتركيز ولا أركة دات يا رجفور قا أقولي دات كي أيها هذا سوك هنا مك سوك هنا على وشة فيرنا سموه اللمانتيس سينا إلا بطير وهايا فيري نظيف كم تاريخ يا تاريخ ديس بنا قيتال بنا قيتال وقتين معايلة ساق سلاد كان صوته سيغير رماني دالي عنده وريا دوكسي عادت محان دوكسي كدورو رعاب نظيفة صوت عدال ليه مركز سيدا عاولد عناغا دانا يسموه لو دانتين وحيكو جرتا نظيف دانتين وحيكو جرتا نظيف لكي بري علي بورا وكين دورو مداهرالا قادا يانك واكو ارتقي رالينا كمالي مغالو نغطوغلو علي بورا بسانانو موقلو وهان دردارن سينا يا اول هل يا علي نظيف نظيف لي كان كورتا قول هل يا ورتو اوغايسدي سمود تريناي وان عبد الله موسى وان كا حسني دولتا مرقاي سو كشو بوق نمبر 1 ادغو قورتو علي بورو نبزير ادغو قوري سو نمبر 1 ادغو قورتو ربي كا سو كشو ان شاء الله السلام عليكم ورحمه الله وبركاته حسنت سانا مساي ادبو ما حسنت مرتيدا شرفت له مرتضى شرفت له كرنوغا تيمت علماء الدينكا تغيدا هوينكا دلين يرادا سلام عليكم سلام بعد جيدا مرتضى كرنوغا ماتي سودو وادا dulkan waad ka dhalateen dulkiina way aniga ku hadlaayo beesha bokoraadan afkooda sikal gacalto yale uga soo dhawaada meesha xooga hoos markii uu galo waa ku darsanay nadiif jaamacu maxaa yeelay maalinka dadiga ku jirtay boqol iyo xoogaa oo reer masalaane ama reer dhulkana ayaa madeenge keligiis ka shaqayn jirtay haddana maanta toban la qarqarinaya la sheegihay sababta loo qarinayana ma aan fahmin ee kulleydana gaaraha laga leeyahay
سيدي أودياشي غور ريسي أيكو هادلين إسبيتال ما هيسانو بيه يا كدران أنت صورن لبكنا هايستو إلهي نغا بحينكرا وحانو ملايين هدين نديفة هدن وصوغلو إنان كبحين مقالدن هدى هدار كيسان MCA مقبتو وجيران إن MCA طبان سنة لغو تلمان مهي لكن ما أرقنو أبارتنا نصوم مرني ودادي دنيا بلسكو كردو مهدي ما نارق وح MCA اللي راد غفنانا ما نارق ورتي إلهان كبرينا أبارتا إلهي نقوم سوء إليو هدي أبارتي تكتنا نبقى كلاب بدن مساكين أجرته أرور وح برشو باهن أجرته داوى اللو باهنية جدا اللو باهنية نبتقلية اللو باهنية انت بإلهي حقي سموك انت بنا آدن لسند ما هاي سنو وحان رجينينا سموه دلو نين كاد نوغ جيرونو وان آرقني نين كاد نالا تاغن ومان تنالا جوغن وان آغانا هذا نينكي وحنو تاري وان كسينا كله نديف آدن وحنو تاري نينكا قال مقا عيسا مقالنا لكن ما آرق ورحمة الله تعالى وبركاته باشا سموذل إيو أنت مرتيدا نوع ماتي والله سعطو نظيف قفنا نظيف جامع أنت الله سعطو إيو أنت ماشن كسويسي أو سودويسي أو ندورة ربطو وصو نظيف مدورة ربنو شو نعيسو شيئنو نظيف ما دورة نين مسننك كلام دورة نين أنا هذا المبديني عبد الرحمن أحمد برولي لها نظيف كوميتي ذا رأي كجري وهذا كسر سانو مرينا هاي وأن كدور إن بردوت دبعتا كلا دعد أو دولة دانا دعدي سموا الكدور تي الحمد لله رب العالمين هذا نوحي شنبري وعي ما أنت أنا وحي والغش الله نهاية نكي دورته دولة ده هدن كجرته أو دمانة هايزو سيدة الأبتهين ما أنتي هذه عاد بحيسي أي الدواء نوو دنبيسي إثبت الذي دميراك وعياره يعني بيانا ما أنت هذا دوو دنبيسي بقالك لنا ده ما كنت ركس لها لو ما أنت هذا دوو دنبيسي بانا نظيف دادك ويكود جعيلين سما وضل ساكي وحانكي ماذا ميل قطيري لدهاي قبر انا نسكو عيدهان او دقول ايه انا يا بهذا سو تقيني وحاينا ترادين تادو جيدين وحانا وحانا جيدنا مصراني محدو نزين وحانا وحانا ده نظيف ايمانا بنتين ويترادين محا وعايز ادو علي بلو امانه بان غدان قادنا والله بالله تالله واجب دغول دغول ولا كسر مودر دول كسا يرويا الله حسين جنا دل وعايز ادو وحان ربا انو قتيريا امانه دهو مره وحان ربا سمود لو ان وحي سو مرنا وادكتيني هذا البدن حان مبلشيه لولينا هداي ان بيني سوشي ان واسكو تامي انت واسكو نفي ان نيكا ودك واخ اوترو ايا واخ نوه ما دورنينا نظيف ور نظيف ما دورنينا ور غاما كورتاي ور نيكا نظيف دورناي كورتاي نوال ان مزي وانكو سلامينا ان وانا كو دورنينا ان شاء الله تعالى عليكم السلام عليكم سمو الله معهم رجع بالعوائم ماتن نظيف جامع رجيس كلاه ماتن نظيف سمو الله هذا كوجع لله اللي منا يكون قمان وحقوق قمتنا واشيا مركا تفضلي
أنو كدولة داس لعدة ما هو ملايين الله بقول أسوق شيء مربع أسوق شيء مركب عن كم بينه كل مرة إلهي ما شكر مركب دم بينه وأسوق شيء خسر إلهي حقي شيء كن نقول تفضلي نفسك السماوة مو خودي معاك من ذي سيكون في عيننا أوعى مرة أركو وحنا نلف أي شيء غير مجرى مركا تفضلي سيدي هراء أو كسرتي كساعد عليه من تكلم مع هذا البدن يعني واحد نصنع مركا تفضل دولة سوق الشيء سموا لك وحوطة إيشاقة ملها والدولة علي بنو وحي وحوطة تلمك ما أقول إني وحي استرتنا وشيقة بس تفضل بريس راجع سوق صعدان سموا لك أكو سوق صعدان خك سموا لك سوق ولا أول صوص ولا مركام حيالة محلة سما ودل ترى ما قبيه ما تشنع إيه وريا دقيسة سما ودل مع محلوي له ما تشنع ترى أنا ما قبوا ترى ضد محاول الله بشر الله ترى ضد والله بشر الله لا معلوم تعلينا لما كيسوا ودل وعبد الله هاين أول ما جاء ساعه محلة شنو بحكومة ما كشنو ما نحكم سلم أنا حكم والإله أنك عبسون وصم تانس بجيغنو هيا نظيف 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 بس هذا الباب مهل لك الاسم سانو خورتا وحايدين شاقي شانت السنة أو قدي نظيف كدري محا إهد بوراق الصورا إن بدنا هدهي محا ملاينا مدنقاق لغا حد لي أنا أضياشي مدنقاق لقرا كميدة هاي أما أوسي مامين أي بمدنجات سيناي أبلاتيرو يدعرو على سكاكا إمالي مالين العقل قادناي أفر بلوطو كان شقينة وحالا إمالي ما مدن محيداين فاس كوميني تالخو إمالي ما ميال ولقود بأنتو كان بيلك سو قادن جرين ولقود بلالعق أركن هاي مالين ماشي marka imaadeen hoolka is dhaxtuureen odayaashu simameeyna ahayd maxaanna wax leen la dhahay jiraaleen soo gala leenki ay soo galeen lacagta ay gala bilaabay lacagta mashiin baa la galiyay waad ka sidii lacag ma jirtay gala galiyay hoos ay u daadataa bilaanta saaba qaraacay saaba bilaabeen ba lacagta waliga dumaayay maxay leeyeen maxay lacagta muraaqane maxay lacagta muraaqane lacagta ay leeyeen mashiin la galiyay oo xisaabay ولا يقبض العق ما يركن. وراق صورك وايتك تودوتين. ويا وحكة دبي. هذا النريف هذا نصوح عن وصول نقدي. إن شاء الله بإذن الله الكريم حنك خجيننا إليه هدوس عجوا إن براق صورك بريعة صور نقدو. هذا إن له والله كرهايا وحلا صوم رشان تنسنا والله قنا. وهذا إن كعسنا بيش ماشين أسقوم تسمو ولا. إن أي جانسيان نريف جام عادن. ما يعجر وحسن قلوش وحسن عيوك من قلاب الكات هذا الحسن نوره هذا شلبلي يكون مقعدير هاي نك محوى أضياشة وحنا هاي مركي دور شيء بعد اللو يرتو أو جيد هالو جيرو أو يرو لي يو رج رج هاي نظيف يو أنا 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 هاي وحن شيء أنا أنا وحن كي ما ذي هالو قو سكين بانا سكين سكين هذا كبرنا هلا دايفر هي مسألة واحد البدنتين وابوك بدنتين هي مثلاً إذا ملأ إذا بيجي ترى مثلاً هور هي مثلاً أرمسا مركا وحن سلام ما مرتدا مظن أو ما أنت ما ذي أو نظيف جامع أو وطا يان سلام ما نظيف جامع أيضاً درو ألا هذيك أس دورشة ده دورشة ده دي لبا قران دور تاي مر بوسوا هيل مر نوالي كحوج بين مشي جينا مر نوالي كحوج مر نوان سوكي لين هذا نو أوتاعنا بين مشي جينا سمو هذا الوقت وحن حن سكون قرنا مركي ماشي لسكوك ما هذا قبها والله هلا أنا والله بحب وشجع بين ما هو الله مرحبا هداينا نادي هه هداينا نادي هه هون هلا شجع هون هلا شجع أنا كمان نادي جلي هرت جلي يدي يرجع وامان سكوك ما جلي يدي هون هيشجع هوان بين وشجع بين أنا شجع هرت هدا بهم تيجي قبضة نجلي وحكوا الله وودا ما ته نكمل والله قال الله ده هذا كنا روح نخلو السلام عليكم كلا العلماء يقولون من أنا إلى
السلام عليكم. سمودنا وهرتا وحام في عن أدون قمت كأور وحوا اسمغل وريلاي كعب سود هرت اسمغلا من آدم كده اسمغل المحوش يا جا وحام ذي شيء هنا أنت هذا شر وهذا مغليسين أنت كده بينه وان لازم واسكو على الله مرين أكفوين سمودنا وهرتا وحاتا لنا نصيب بدل لنا نصيب هنا واتا قرن كاتو وحدو قلنا نصيب بدل ده وأنا أقول لك أن لكن أبار لك أن أنا أقول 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 أنت أمرك أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك وريلاي انت تكيفتو رونت ما شايت عداله ما ذهاتت مع صهر نت ما تكبل لابي نسيب حمد هرتا واحد ونسيب حنتو حوي حزيداتا حزيد كاسا هانا انت لو دو عزنا شيء واسكم منا قبل من ذاتي ويلك من ديسي هل كوانا ابا صهر ادو ادو حزيد انت دما انا حزيد واسكم عن كلامك غدايو هرتا حزيد المثل دايو حزيد نبدا كذب لنك الله يرادو نظيف أنا وحان لكل ما وحان أرتا أركتين وحان لكل أنا أنا مالنتي أوريسي أدبنا ونكي أوريكو وكو أوغالي ميشانها مالنتي إيدي أنا وحان كل أرتا كتاب قرآني كوبا هذا كوبتين تان إسكسي أفكا ساران أدان كو سوغالو ميشان أما قوسك أنا أن لها كا سوغالو حفيسكا أفيا قراء مالنتا أولادا كقادة وكو تاقنا ساعدا ولغي أمتكين وحان صهرتي هذا كتير وحنا هم حال عبد الله مع عبد الله ولا شيء شلنا مع عبد الله نحوه دكتور أنت دي ده سموذل أنا كده أرتى مع نظيف نظيف أنا كأدي ودكتور إذا منعن لكن أنا بس كحن أركي ولا لي أنا بس كعبد ما أنت أركي هذا ما أنت أركته شلنا وحي أتكو أركي وهذا فردي تاني أتكو أركته هاد تاني أتكو أركي هاد ما قبصني مسوا ما يواي ما قبصني مسوا ما يواي مع صهرتي وريلاي كعب صودا لنك بقول كدور عنا ونك دورنا إلى المحية حرام مقدع وشرع إسلامك وبين لا بين بشاقة إنك العقد تعمرها أو إنك أنا دورين ما رون له شيء إلهي محو كتاب كوسا رون مو شيء مسبين بين وهذا مودة وحان كوسا وقاب جبيني كان بين أنا وحان كريم هذا خلوقه غير جاي كان سوقته كل جاي أنا وإنك على كل أنا ساكا واق مركز صلاة كذي حتى ما أركين إن دتك يهلوق ويبات ما أركين واق ده حدو يقول بري مركز ماشي الإيمان هاي وحنقول ما هذا النظيف بل سموا هذا الإيه النظيف وحيس كفلا يفيد الله هنقول هذا أنت علاش وتجي علاش وتجي علاش مركو تو أما علاش الدواء يكون غاني واحد أنت أما ما يكون غاني عذر ور واحد عناسين عذر إذا يكون غاني نظيف لسه أو كعونا دارب تبحيس لكن إلهي كعب صودا ورقبرك يا قيامة قدم بيا سلا سادر تابقول يقدر كيلومتر وعن أسومري سموضا إنا ما تعركو أون في ريوبل إنو بينا ليو إنو دا عدي هاي إنو إلهي كعب صودا إنو كعب صودين أسانت أسانت وحن كور رجينا يا ولا ليالو رقي هورا هذا لو دم دم بيجيب نو أركب وحو أجوك سيدو وعن كوي هورا كدواتك أنا هذا وحاو نو إما ذي النفيس أو دورش دون هيا وانا ربني أو وان سجين لبدي سفره ده هذا لبدا وانا استجان ودي لبدا با استجان ودي مدن وان أتاجنا مدن وان أتاجنا الحمد لله يا و إما ذي إلهي كان كم حدنا إنا سموضلنا أنا جا أد أرجح جوجي أضينا إيه وأنا ليلة حمار تما عد أو يربان هاي وأنا ليلة حمار تما وحول ما أنت يسوب بدأ يه ما أنت أوي هاي وحلك عد أكو صعدة أو نظيفة كو صعدة إن شاء الله إن شاء الله حتى ريوان أركي أنا هبين دوي صلاة صبح أنا أتوك هذي أهرد هذا كل نقضي نظيفة إهر فديان مغل أركي حريف كجير حفيز كجير حفيز أو إهر فديا إن شاء الله نضيف وسجل هرت كوب شعر أيستا بدك كله سمارو حيد هذا
دمرتي وي كادسي وحنا وين كدر درتي ولا الله يا لو نظيف جعل كل شيء انه وحكدر درين نظيف واه جعلنا واسكر راسنا هي يا انه وحكو دردرين ددك جيره مدن هي وحاس وحبا يا انه كدر درين marka sidaasa jirta waa u taaganahay waan too dayranayna waan soo dhaweynayna kaftan iyo kajan iyo beena nagama aha waa inaad sidaas ogaateen taasaan isku ognahay maxamed goore former chairman county council baash abdakariin ka socdo war waxa way biya meesha godana isugu ururaan warka uu dhamaaday sabowada waqtigan uu badan yahay dad kale uu arax kulana waa jirta arax kulana waa ina haysa marka hadal hadiiba la helo ma aha in lagu siino noqdo oo la sii wariin dhawdo oo la sii wixiyo maalinkii ciidda aan ku qaadnay anaga sida badan maanta waa israacis nadiifow labadii jeer ba ariga waa ku doortay koobiyada la dawrigay ba arkin hadda waa ku doorana marka si aad darteed dad xubbi ay qabaan xubbi ay qabaan samowada orodda saaru kululmaad adu ku soo wada baxay daaris uba ku dhiban insha Allah taala daaris kale aad dhiban insha Allah ilaahay ha kugu guuleeyo ilaahay ha kugu guuleeyo dawladda aad kale balayd waa wada leena marka si aad darteed hadana waxaan ku sheegaya nin islaam oo naxay aan kugu ogeeyna kugu tirsanayne sidii aan rabnaa hadana wama tuqaddimu li anfusikum min khayrin tajidu 'inda Allahi marka hantidan dadka leeyahay qiyaamana adigu bay ku sugi su'aale kolley ma wada koobi kartid qof binaadana wax ma wada koobi karo laakiin intaad karayso xisaabtan intaad karayso xisaabtan ducaana kugu kaaynaa insha Allah ilaahay idinkiistiisa hadda ku noqoto waana galeynaa kombin kara waana insha Allah waa soo gaabinaa hadalka wasalaamu calaykum mar madaxi kansale hore 88 92 baka kansale hore former kansala marahemu muse jaamaca deero waxaan u maleynaa isku kursi ku fadhiday 88 hadii 92 mana nadiif jaamaca horta saas iyo xasan abdirahmaan bal ilaha aniga oo kansale hore ah oo ku hadlay magaci reer egaal mar bakreenka diyaar hoode waa beerarkii yar jilib jilib baan noqday magaci reer egaal baan ku hadlayaa egaalka saad ogsoon tihiin masalan hadda waan fadhiyaa aniga gabaaba waan fadhiyaa gaarta waan fadhiyaa ilaa dhacyaan dhaw waxaan ka imaaday booka meesha la yiraahdo kambeynka intaasaan ka waday oo kuuraha aan koorey booka tana gaarta wiil baan nadiif jaamac waxaan ku arkay beelo fahmay ogaadeen siiba awliyaan u fara badan oo wiilalkan meente ma gaarta la loogeynayaa mise intay kuuraha intay waa anigoo la yaabo faad u fara badan ku arkay aniga meeshii aan hogaamiye reecagaal wixii booka fadhiyay waan soo raray gaarsitaan keenay anuu yar MCA wato oo la yiraahdo Cabdirisaaq Abdullah Ilaah sigaadna kuma dheer insha Allah taala waxaan rabaa markii horta waa lagu dooran waan ku dooranay beesha reecagaal alo meesha ay fadhido kabtan gabaaba ila gudahan aan joogno masalani ila ramu guda ila booka meel aan fadhino intay fadhay waan dooran anoo wakiilka ay reecagaashaa insha Allah taala si bil kido waxaan ku qabtanaa waa lagu dooran sidii lagu jecel yahay inta maanta la soo khasbin jecelka hada uu maatay ay uu maatay oraxdu u taagan tahay ayadoo la soo qadbin lacag la siinin yaa imaaday lacag baad la siinay lacag dad ma wada dadku waxa jecel muhubi iyo kalgacayl iyo iimaan diin baa wadi waa lagu dooran insha Allah taala sidii hore isaga fiican ku soo anagana waan ku garab qaadanahay waxaan rabaa beeshi meeshi gacan aan dhihi jiray waagii ragabaaba muraalka u dhisay biyihii adu sultaanka u sidii bunto meel u dulaysan adiga ku sugayaan iyo beer yar gashiga loo balqaasiyay bay oo maniin hadda saacadda wata buusa ay ku cabaan biyihii way dhamaaraha kul insha Allah taala hadda soo gasho gabaaba iyo guud ahaan samowadan iyo egaal ahaan intii aan aniga aan moocdo ku hadlay waxaan rabaa inaan u gargaarto aniga ana waxaan rabaa xafiiska 20 atiin in ku akido ni mateleza lakini tuko na mimi nikiwa mojawapo ni mekalia pamoja na mzee wako kiti moja nataka uniangalie bwana Nadif Jama tuko pamoja nataka asante asante mzee Hassan Abdirahman ana mesha nasku wii maatay martida sharaf kale uu wato mudane gafana Nadif Jama waan li salaamaya dhamaan assalamu alaykum walaalayaal waxaan idiin sheegaa Soomaali waxay tiraahdaa ama uub gado ama aqoon gado walaalka anaga Nadiif mar uu uub ahaa jirtaas oo uub aan qaadnay hadda waa urad waa hal hoori oo aanaysa uu ahaay ma baajimeynin waxaan rabaa waxaad ogsoon tihiin
دولت نوغو هر ريسي او نو سو قشي انو احي غفنا نديف مالن تا غفنا او سو قلي انو عرو بحي ودكا سوط افريكا وحاني مالي حدنا اسو كجرو هرانيكا سوط افريكا كاي ما نوانا لشا حادي جيري قارسي كان سو قلو وحنا شا حالي مبجرو با انكا با العقنا لده بتاقين العقنا لسيدا ان مقالة سو قلي برواقا دا مقالة دا وايد ايسي وحان اني شيغي يا قبيل يقرو وحو قلي مجرو قبيل هذو احترى على بنو قبيل أنكو دورا نه ماشوا تجوا دار كيسان. ما هي نقد جوب تامان دو أبا يعد كذا لوجو يا إنا عد كيس وجو إنا نقد مري حاسة. مركا وحن إني شيء جيا وحن ربنا أو هل كان نسكو جو إيمان قفنا هانا جو عرض إيه أو حوضي قاي أن أجن هاي إنا سوء إيش إنه شلي بوان لدع موجي وانسو جلني. مركا ولا ليارو وحان دورينا قبيل يقورون هدو وحو ترى صدون سنة اي سومالي بربورسان تاي وما توح اي تاي اجرين لما هنا دافك ايمانيين انك قبيل يقورون انا كشقينو مربنو دادك ياوح او قيلا انا كشقينا لربا او وذكرا سومالي دانا وحاي تيري داد يا او تلينكر وحو تلينكر علي كتكوان نفردي اوغا اذا كرتون نقفشا اوغا اذا نروان اي اوغا اذا نظيف نكال الله أنا وحالي يا المعذر بركين بركين تايكو كلا ورا قبطاي نند عي توج نقطة ولا عقلة قصتي حتى دولة دي سكوجر ولا جسمه مو تبى الله بنين نند عي ولا جسمه كذا تبى الله بنين نند حمى يوران مكذا تبى الله تو على نواد ركتي كي إن أدير كيزو قطع حبت كروفته أو يا الله حبت أسجيو كهران ولا الكيز نكيد دلاني مهوي كمان سؤال جواب هو يقبلنا أي مجرو ولا أنا وحان إني قعد سنة يا وحان إني قعد سنة يا قبيل يقولون إن هو هو ذن ضد أجدين أن هاي ضد ولا نشان هاي وان ولا دجن هاي وحان ربنا ضد كيا وهو قبلنا ضل كيا ضد كيا وهو قبلنا ضل كيا ضد كيا وهو قبلنا كيف فكرنا نديف ضل توشة يا الله دعمك استوشة وتوشة أصو أقول دولة نما صومار إنه نتوشي ما مل قبرين هذا صوم ما مل صوم قبته وحن أم لاينا يا تك تك القرى يا عانا أنا أنا كل حدا عينه مركا وحن إني شيء يا بيش اسمه لما انتهى أنا يقو وحن إني يقو قال قالنا يا أنا يقو در دار منا يا نفتي نية نفتي دبا إن النظيف جامع صوغ شنو وادن ثانة كدت اسمها النظيف دلك يضد كأباهن مياي هن نظيف دلك يا دتكم ما باهنو نظيف دلك يا دتكم ما باهنو والله يا روحاني نيلي يا هاي نكاس اكو تهجودنا والسلام عليكم ورحمه الله وبركاته احسنت سمو الله دمان والدين ولا سلامي يا مدحدا شرفت له مخو هاي ما انت هلكن مرتين اوغوا وحانو مليا سمو ودل وان لا هدله كلبا كامبين كهرباء وحنو ملايا جيت كا جبين وجرس كان كهذل علي وحنو يهين وايدين شجع وعندين ده ودبي فيجال أو جيس ووين علاش وايدين كسوري دي من إرادة كتمن دون تاني نك هدارن هنو سو قرينا ما يدين ده جيسي أن كشجع لما صباح مثلا لما صباحن يا مركا وحواي وحن ما جن كو قبر أن كو كسى أيادمان ما ده حد يقل كو كسى سنة دين سما بطلوا مركا وحالا ده هاي ويل كذا مر وهيل سكاجة بهني هاي ومركا هوي ديس غورسين إيشو ميدو قابنا فول حنا قبلنا يا حيران كنا عدد غورسته يوم ميد قر لهم حوا أي مركا عرقتو إيش قابنا إيشو لبلا عنو إسلام دلان إسكوميد ما ينقناين مركا وحواي هيلس ما أنت محاط أباهنتي ما أنت تقولين وقعنتين وكجرو أود محو هاي أتجاري كرتين جو أنكيسة مرة دو قعنت على كبحه وحواي كورة كوما هستو وحواي كورة هذا أفكر مال وأنا أكسن كوريد هذا على على يوم محو هاي أدم بوحمة كوتر إسو ما أنت يتلا كلاس ما أنت يتلا ما أنت كلاس ما أنت يتلا نجار نظيف وأنين أنكسينو وحاوي وحك على هدوء قرن مسلم كأكبد بادي دبكيس
ما حدث سكوما ديراي بلود سكوما قبصناي وحمد ديلاي قعنتي سالك بتبادي وحكا عضو ترين با وحكا سو وحكا لو قبنا مركا وحان يدين شيقي نينكا عن سو قرين هدو الله ما شاء الله تعالى السلام عليكم ورحمة الله وبركاته أحسنت أحسنت مركا كوات وحان سلام يا قفانا نظيف يا مرتد وهو قامل يا ملاحظة شرفت لي سمونا لمانتيت علماء الدينك وضياشة للجرالة هوينك قبلها لمانتي وسلامتين سلام كبعدي عليك وحال لي رادا لما مقام علي هاي مركا كواب حليلة محموشة في الدعر نذكي لدى دي دين وحيين يغانان قيسيو نذكي لدى دين وحيين يغانان قيسيو وحان كسوح دا باشا حسن مالن ايان كسوح دا عم سمونا لسيدا عركيو ملا ملا بوغلي نظيف ارنتيسة ملا مقلنا يعني أريد أن أقول أيوه أتك حسم هذا أبوه لما أنتي سه مد يجرو يمد قلها جوعا لما أن بلا شروط الآن وحسم هذا قاعد نظيف لما أن رجع هواهما سيرة درت هاد ما هم ملا إلا قليو شن سنة أو مقدية سو مرة قولي مقدية يو قولي عفتينه بتكافي عن ما مقدية تقول قلنا إنسان أفتيك باك إلهي بانوكير وقفنا نظيف جامعة وإيه وإنا أفتيك أس أنا لك سيكور لسنة أيا لو بانيهي تاسنا قدب قاسنا قليهي تنيك وحان قدر إياه سمو ودلو وحيدان تاذي مقرتيد بانيوز بحان قدر إياه تلموكو ورسلموكو محون لو قبطن لك وحبان لو بقى دلية لواتان قلقنا شبتان قارش سيبطي يا حايسا يا كيني تونك إلاشا يا كيني علي برو باقيني شبتاس أنا برو أيها كين ما أنا والبني بالقدرة لكن الذي هو أولان يسمى وضل مرهم ما مسوا بين ثروةي نديه كروا بين مرها سوا ما كن نديه بقو كجرة ما هو حلو ذلوا ما هل سمى لتلو أركبة ما هل الأولان لتلو أركبة نجلي الساعة نايزني لي في يدي واتانو قلنا ألبا نو قلنا ذلبا نو قلنا لعبا نو قلنا فولما نو قلنا والموحسة كل قلنا مالا ملك بحيا سماوات لو معناها نظيف جاها بلا شروط الآن سيدا أنا وقادها لو قادوا أحسن تمزي محمود مرتضى القيين سلام يا أنت بلا تكون ماتي لما أنه روني عبين واكرا نوع حرط خالا دير روني لغاشة وحمه الليو حدي بين القدر لكن فهو لماك صبحي وعاكو جرتها المادية سمالي وحي ترى داخلا أوودين ألمودو بنا قفنا وحن كوشيغي هورت كما جعلنا باهن نوكا جينا كما جعلنا باهن نوكا جينا لكن قف غيرين رو مجيرو لكن لغم داينا وات دماني علي بنو عفكس وان كوالا حرالن تلمقو حلان اصمين تلمقو يميل انه رقلا يكسو بحوا ايداف ويس هورت سموالا تلمقو شيغي قورع ايكا بدين ويسي وعاقلوا كل شيء سمروا سمروا واحد بس نو حجر أقل شيء هذا نهاية سمروا كحمن جرتي فلين ما قلبوا عرابة حالا جلوا عرابة وحوم تمر كا حالا كورجورين وكذا بقال كرتم بومل كبر سكع بصوت مر بعد بومرين أي سوقيت كيو سرنا واقع كبرية مر واقع برية وكذا بيرو كرتم كتاعن وعودة كرتم رو واحد هين مسرح لغو ملي مسرح لغو دولين سمو وحن كوشيغا نين لباري اي مبا جرهات نين لبا دانتا كوادا دانتا باهي اكوادا نين كوباري اي مبا لادگن معالغا بلا اسو فيها سامي سمو لغو دفيقو يبار مالو جينر باهي او فيها سين دورتو مغل لغو دساي غور عدك قادي دقا حلقي قدن لأ دقا دقا حلقي قدن لأ يلبلو كرتان ايو وعن يشيك سمارو رونتا بنان كاي تالا بين تاب لاخلا اسكال دافو هنا نسكو شيكنو بانا غابانا داتكا اركيسو اراح داتا بكرتان هايانو اراح مكرتان هايانو جعلكا كو قانوي وحاجر تا مركا هران وحان هاي سنو وقال دمي سمارو حو هاي سنو اولان لدو شوفتا دور تا روح هاي سهردون يو
أنا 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 baahida walaal u dhumaanay looma dhimanay samoor shanti sana walaal abdu adana walaal bari hadana baayoon waad ogaanaysiin kuriin ma tuulina samayna hadda daadini yada u tashani samoor aqli lay ku siiye xoola matiid usu tasho dadka iyo dalka u tasho salaam aleekum asanta bahar barre ducale wad mahsanta en walaalkeena muxmo nadiif jaamac يا مرتديسا وحاك لون سلام يا ولا راها سما وضل غره إجارة وملك ملك استبع إسكاج مدين إله اللوقو إلى سيناء إلى قتيلي إلى جارسا وحاك سلام يا سلام تا إسلام كا والله سبحانه وتعالى إنه جدي السلام عليكم ورحمة الله وبركاته سلام كذب وادم هتنتهين دتك ولا راها ومحوا مرتدا سيقي ملا يشرف كوسو دوين أو إجارة أيوة ملك استبع سيقي يمد ومهد سيهين مهد كذب هل سؤالي أيان ربا إنا سموض الويديو سؤال شاس وحاوي ولا ليال ما لنت الدولة دا محوة هاي إن أي نقطة كونتي كونتي أو أوجه الرئيسي أو نقول عصبنات أو ولا الكينا نظيف وصوق علي وحا سؤاله إذن ويدنا يا عافيماتك اسبتالك ها عافيماتك اسبتالك كينيا مزيمة كاونتي غاريزا ما هيك غشاي نمبر 1 نمبر 1 هيك غشاي ما كوفي نمبر 1 هيك غشاي ما انت عافيماتك مخو مرهايا اسبتالك كاونتي غاريزا ما انت مخو جوغا كي ايجار اسكا دافا كي مثلا اسكا دافا كي غاريزا مخو جوغا زيرو وتاغن يحي ورنكي واخ غرده او عقلي قبو او حكمت قبو او اندا اركا او اندا قبو او مخو ا مسكديسا يا قلبيسا واخ فهمه كا شقيسينايو انتاس اوانا waxaa jirta isbitaalkeena habeen hore xalayso xalayso jimcad soo maheen sabti habeen hore jimcad bay ahayd haweenka ku umileen maxaa looga umriyay toosha looga umriyay ilmihi jifeen wadka jifeen xanuunka maanta saa u taagan aad arkaysaan xanuunka asaga ah ilmaha faleembada lagu xiray inta laga soo gataa farmashiya loo doonta faashada lagu duubay lagu xiray inta laga soo qaata farmashiya laga soo qaata walaalayaal waana kala miya dhiman waad aragteen maxaan maleeyna maalinka walaalkeena uu ku jiray biyihi nolo sameeyay oo muxuu asaga u sameeyay gadaashan wixii ka qabsaday booyad kama laga madansanay mise laga madansanahayo shidaalki baa loo leeyahay maalin hore markii shidaal loo wayay isbitaalka dadka markii indhaha lagu qalaayay oo ilna dadka loo qali kar waayay yaa lacagta bixiyay nuurdiina bixiyay lacagta biyihiina waxa bixiyay ilna maxamed xaji yuusuf sana abdulla bixiyay sanata ma jirta mise ma jirin war miyay waana inoo ahayn oo waxaanan garanaynin marka war hebelo waana maanta kale wax liisiyay oo shakhsi ay wax ku tarimayso qaranka wixii loo qabtay la fiiriya war waan dhinsanahay sidan dhimashadan aan ka baxno maskaxdeenan aan ka shaqaysiino ninka aan huraynin oo wax garade oo wax noo qabtay oo la yaqaano oo nolol ugu dambeysa waddanka waa ninka asaga walaalkeena aniga haaruun faarax ducale la yiraha nina bukur aadan baan ahay reer maxamuude reer gaasheeye reer cali la yiraahdana marka tumeshukuru kwa siku ya leo kutupatia nafasi kama watu wa Down Kenyans. Tunashukuru sana mzee, tumekuwa na yeye kipindi cha nyuma, tumeona kazi yake vile alikuwa anafanya, na kwa kupitikiwa kidogo tukapitikiwa mzee akarudi nyuma, lakini kwa saa hii tunataka kusimama na mzee, lakini nataka kusema kitu moja yenye tulikuwa tunataka kuambia mzee. Watu wa Masalani tunapeana kura sana, lakini hatutambuliki mzee, hatutambuliki watu wa Masalani kama Down Kenyans, hamututambui. Sasa sisi tulikuwa tunasema mzee, umetufanyia mambo mengi sana, tunataka kusimama na wewe kwa imani. Tunajua mzee atasimama na sisi na atatutambua. Kwa niaba ya wale wengine, sisi hatutasema. Wakuje watasimama, watatuita, watatuambia kwa nini wametupotelea. Lakini kwa niaba ya mzee, tuko pamoja na wewe 100%.
Karibu sana mzee. Asante Mrs. Mtiso.